صلواتک علیہ۔ یا رب محمد و آل محمد، صل علی محمد و آل محمد وعجل۔ یا، یا۔ صلوات پڑھو۔ بیماراں دی شفا یابی واسطے بلند صلوات پڑھو۔ امام زمانہ دی آمد تے اکھاں بند کر کے اچی صلوات پڑھو۔ اللہم صل علی محمد و آل۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، یا علی۔ دعا ہے جملہ مومنین مومنات دا پاک ذکر تے ٹر آیا، ہنجوں آیا، امام زمانہ اپݨی بارگاہ چ منظور فرماوے۔ بانیان مجلس دا صف ماتم وچھایا، نذر نیاز، لنگر طعام، ذاکراں دی پڑھائی، میں اخیر دی ڈیوٹی، شام دے مسافر حسین منظور فرماوے۔ جیڑھے مومن بے اولاد ہن، اللہ ذکر دا صدقہ جھولیاں آباد کر۔ جیڑھے مومن کوں تکلیف ہے، اللہ شفا ݙے۔ جتنے مومنین مومنات اس دنیا توں چلے ڳئے، خصوصاً اڄ دی مجلس تے جتنے مومنین مومنات تشریف گھن، انہاں دے جو بزرگ لواحقین چلے ڳئے اور خصوصاً بانیان دے جو بزرگ لواحقین چلے ڳئے، اللہ درجات بلند فرما۔ ساری لکھاں دی ہک دعا، سارے وارث دا جلد ظہور فرما۔ اکھیاں کوں زیارت کرا۔ اللہ اس قابل بݨا جو امام زمانہ آکھن اے ساݙے نام لیوائیں۔ سارے ہولے ہولے صلوات پڑھو۔ خوش قسمت او انسان جیڑھے بندے دا علی بادشاہ امام ہے۔ حیدری۔ کیونکہ نبیاں دے مشکل کشا دا نام ہے علی بادشاہ۔ ایویں ہولے ہولے میݙو ݙیہدے رہو، ٻولو نہ۔ اللہ اکبر۔ یا رسول اللہ، علی ولی اللہ، حیدری۔ شیعہ سنی دی بات نہیں، شیعہ ہووے سنی دیوبند نہیں، کوئی ہووے کائی ہووے، میاں ہووے مائی ہووے، کتھائیں ہووے اتھائیں ہووے، سݨدے ویٹھے ہو تے بھاویں اونائیں ہووے۔ سچی دھی دے بابے دا فرمان ہے، سیݨ دے بابے فرمایا، یا علی، حرامی تیکوں نہیں من سڳدا۔ سارے، سارے علی۔ بس سیدہ دے بابے فرمایا، یا علی، حلالی تیکوں چھوڑ نہیں سڳدا۔ حیدری۔ بات حلالی تے حرامی دی ہے۔ انہاں واسطے حکم ہے، من سوچے نہیں، سوچݨے تاں من نہیں، منݨے تاں سوچ نہیں۔ کسے نال جھڳڑا نہیں، کسے نال جھیڑا نہیں۔ ہر کہیں کوں اپݨے پیر سلامت۔ جیڑھا جیڑھا بندہ جیکوں جیکوں، جیویں جیویں، جتھاں جتھاں پیر منی ودے، شالا بروز محشر اوندے رلے ہووے۔ جیکوں کاسے او نہ ٻولے۔ پیر ٻیٹھا ہووے۔ حیدری۔ پیر ٻیٹھا ہووے جنت دے ٹکٹ ݙیندا، تاں موالی ودا ہووے گھن کے موالیاں کوں ونڈیندا۔ جے پیر ودا ہووے خود ڳلیندا، تاں شالا اوں روڈ نال ہووے، تے منݨ والا ایں روڈ نال ہووے۔ کوئی تکلیف ہے؟ ہر کہیں کوں اپݨے پیر سلامت۔ توجہ ہے؟ انہاں واسطے صرف حکم ہی من، سوچے نہیں۔ اڳے آئی سبزی دی دکان، ولا پرچوݨ دی، ولا کھاد دی، ولا سپرے دی۔ ہݨ اے دکان مجلس اچ اٹھے تے سدھا اتھائیں، ہیں سئیں اتھاں علی ہے؟ توں من نہیں، کوئی جھیڑا تاں نہیں، نہ مننا۔ لیکن علی، کیونکہ جمعے دی ݙیہاڑ ہئی تے سچی دھی دا بابا ہئی۔ ہائے، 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 ہائے۔ سچی دھی دا بابا ہئی۔ میری ذاکری سید دا اتھوں ٻیا اے وݙا لفظ جملہ ہے کوئی نہ۔ اے سرکار وعظ ٻیٹھے فرمیندے ہن تے سرکار پئے آہدن، کوئی نہیں ڄاݨدا اللہ کوں، جیویں میݙا بھرا علی تے میں محمد ڄاݨدے ہیں۔ حیدری۔ واہ، سرکار فرمائے، کوئی نہیں ڄاݨدا میں محمد کوں، جیویں میݙا اللہ تے میݙا بھرا علی ڄاݨدے۔ واہ، سرکار فرمائے، کوئی نہیں ڄاݨدا میݙے بھرا علی کوں، جیویں میݙا اللہ تے میں محمد ڄاݨدے ہیں۔ کئی بندے سݨ کے اتھاں ڳل لکھدے ہن، کئی انوں سݨدے ہن تے انوں ونڄݨ ݙیندے ہن۔ تے گھر لڳے ڳئے تے ولدا جمعہ آ ڳیا، تھکا میں ڈھیر کھڑاں تہاݙے کول۔ سݨدے ٻیٹھے ہو نا؟ اے ولدا جمعہ آ ڳیا تے جیڑھا سیدہ دے در تے ݙاڑھی نال ٻوہاری ݙیندا، ڄاݨدے ہو نا؟ او مسجد اچوں ٻاہر پیا ویندا ہئی تے اڳوں کوئی بندے آندے پئے ہن۔ ڈھیر سارے بندے ہن تے ٹھیک ٹھاک بندے ہن تے اکے ٹھیک ہن۔ تے او مل ڳئن سلیمان، او آکھے، جی، مسجد اچوں جو آندا پئے مٹھا مدنی ٻیٹھے؟ سائیں، مٹھا مدنی ٻیٹھے؟ او آکھے، جی ہا ٻیٹھے۔ یا رسول اللہ، ہن؟ او آکھے، بالکل ہن۔ کالی کملی والا ٻیٹھے؟ او آکھے، ٻیٹھے۔ اچھا، ولا کوئی ٻیا ہی ٻیٹھے؟ او آکھے، جی ہا ٻیٹھے۔ انہاں آکھے، ولا حیدری۔ انہاں آکھے، ولا او ٻیا کون ہے جیڑھا ٻیٹھے؟ او آکھے، میں نہ ڄاݨدا۔ میں، اے بندے ٹر پئن، انہاں آکھے، او کتھوں دا بندہ ہے، ایں ملک دا نہیں، جیکوں اے نہیں ڄاݨدا۔ ٹر پئے آئے، دربار دے دروازے تے ہن، قدم مندر ݙٹھا انہیں تے ݙوہیں بھرا ٻیٹھے ہن۔ ہائے ہائے حیدری۔ ݙوہیں بھرا ٻیٹھے ہن تے ڄݨے ورے کوڑیل ہن تے ولا کوڑیل ہن۔ ہک ٻئے کوں آکھن، اڄ ڳل بݨ ڳئی ہے۔ ہر ویلے سارے آہدن ایہو سچا ہے۔ اے سچا ہے۔ او آکھیا، جیݙا وݙا جھوٹ مارس۔ سئیں، تساں آہدے ہیوے، تیݙا جگر نہ ٹھار ݙیواں۔ ہائے، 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 میکوں کاٹھاں آلا آہدن۔ نہیں ٻلوا سڳدا۔ ڳل اسے نال ہے جیڑھا اتھاں ولا رکھدا ہوسے۔ جیڑھا ولا آلے پاسوں بائی پاس نال ہے، او نہیں راہوے۔ سارے ٻولے ذرا حیدری۔ سائیں، سیدہ دے بابے فرمائے، جی، ہر ویلے آہدے وے سلیمان سچا ہے۔ تاں سچی دھی دے بابے فرمائے، میں تاں ہݨ ہی آہداں سچا ہے۔ تساں سارے آہدے وے او سچا ہے۔ سرکار فرمائے، میں ہݨ ہی آہداں، سارے آہدے او سچا ہے۔ جھوٹ ٻولس کیڑھا؟ اساں پچھے تے اوں آکھے، تہاکوں ڄاݨداں، علی کوں نہ ڄاݨدا۔ اچھا، اوں آکھے، آ جو ویندے۔ ولا سلیمان آ ڳیا، میں مکائی کھڑا۔ باقی میں صرف ہکو گھنٹہ پڑھنا۔ پرلے سال میں وقفے توں پہلے تہاکوں لنگر نامی کھاوݨ ݙتا۔ اڄ کھادی ٻیٹھے ہو، اللہ خیر کرے۔ سݨدے ٻیٹھے ہو نا؟ سلیمان جی آوے نا، اے آئے ٻیٹھن کاکے۔ جی سخی، اے آہدن جھوٹ ٻولس۔ سلمان آکھے، ہݨ اے ݙسیسن، میں ݙساں؟ انہاں کوں ولا شرم ٻہوں آندا۔ توں ݙس، چپ ہن۔ سلمان آکھے، سخی میں اتھائیں آیاں تے انہاں پچھے، یا رسول اللہ ہن؟ میں آکھے، جی آ ہے۔ انہاں آکھے، ٻیا اندر کون ہے؟ میں آکھیا، میں نہیں ڄاݨدا۔ او بندے چونڈے جو اٹھن، ݙٹھا ویسے۔ تے ہݨ علی کوں نہیں ڄاݨدا۔ سلمان آکھے، کملی ماء دا پترا، تیکوں جو پچھلا جمعہ بھل ڳئے۔ میکوں تاں نہیں بھلا، سارے بھلا حیدری۔ تیکوں بھل ڳئے، میکوں تاں نہیں بھلا۔ کیویں؟ سئیں تساں آپ نہیں آکھا کوئی نہیں ڄاݨدا علی کوں؟ جیویں اللہ تے میں محمد ڄاݨدے ہیں، او آکھے ایندا چیتا پھٹ ڳئے، میں نہ نبی ہاں، نہ اللہ ہاں۔ اللہ ڄاݨدا ہے یا تساں ڄاݨدے ہو، حکم من سوچے نہیں۔ اللہ ٻیا گھر نہیں بݨایا جیڑھا ایں گھر توں افضل۔ اللہ ٻیا در نہیں بݨایا جیڑھا ایں در توں افضل۔ اے اڄ ہی مولا دا ذکر پڑھدے پئے ہیں، ہک مجلس ٻئی ہے اتھائیں کتھائیں۔ میں آہداں پتہ نہیں 7 نومبر ہے کیویں ہے کہ نہیں، نہیں کچے والے پاسے ہے۔ اچھا۔ اے جیوے ہووے اللہ بھاویں، ہک پیر عباس شاہ ٻیٹھے، مولا ٻیا فیاض ڄاݨدے ہو؟ ہاں، فیاض کوں ہر بندہ ڄاݨدے۔ فیاض پہلوان کون نہیں ڄاݨدا؟ بلوچ۔ او جیندی مجلس اتھائیں پڑھی آسے۔ اے ایویں میݙے کولوں ٻاہروں ٻاہر جیڑھا ہے نا، مجلس لکھا گھندن ݙوہیں۔ حکم من، اللہ ٻیا گھر نہیں بݨایا۔ میرے بعد مولا دا عظیم مداح، میں اڳے مجلس پڑھنی ہئی تے اوندے کول معذرت کر کے، اللہ ٻیا گھر نہیں بݨایا جیڑھا ایں گھر توں افضل۔ اللہ ٻیا در نہیں بݨایا جیڑھا ایں در توں افضل۔ اللہ ٻئی عبادت نہیں بݨائی جیڑھی حسین دے رووݨ توں افضل۔ اللہ دی قسم، شبیر دا رووݨ سوکھا ہووے ہا تاں بس ہکا بھیݨ رووے ہا۔ مجلس دا اے مقصد نہیں تئیں سݨائی تے رو پئیں۔ کلھیں ودا ہوویں، تھوڑا جیہاں سوچیں سہی۔ قضیہ 72، بھرا نو مارن، ہئی سکی بھیݨ۔ آہدی بھرا دے قاتل کوں کھڑی ہئی، توں آکھیں تے ہکو ویݨ کراں چا۔ رناں کر حسین کوں۔ ہر اکھ شبیر کوں نہیں روندی۔ ولا تھیوے امتیاں دا جیڑھے سیداں دے ݙکھ اچ روندن۔ سید روون تاں حق بݨدے۔ ہر مجلس تے میں جملہ آکھی نہ سڳدا۔ 72 قضیے دے درمیان کھڑی ہئی۔ ݙٹھا صرف حسین ݙو ہی سی۔ ہولے ہولے آکھیس، حسین بھرا، تیکوں تاں ہر کوئی روسی۔ نہیں وی سمجھا؟ تیکوں ہر کوئی روسے، صرف نہیں رووݨ ݙیندے تاں بھیݨ کوں۔ بھیݨ سکی میں ہاں۔ تیݙا قاتل آہدے ہر کوئی رووے تے بھیݨ نہ رووے۔ رناں کر، 9 محرم دی دیگر فوجاں ویڑھ ڳئین۔ تھکے ٻیٹھے ہو میرا خیال آہدے۔ فوجاں ویڑھ ڳئین، سارا ݙینہہ اعلان تھیندے رہن۔ شبیر خیام توں ٻاہر ہن، جناب فضہ خیمہ دے در تے ہن، پاک سائن اندر مصلے تے ہن۔ تساں میݙو ݙیکھسو، میں نیڑے چا کریساں ٹائم، تھک پوسو تاں۔ میں تہاݙی وجہ نال پڑھدا پیاں۔ سائیں، جݙݨ دی وطن توں ٹری ہے نا میری سائن، اے ݙو ہستیاں تے نگاہ راہندی ہے اس ݙو تے۔ کون؟ ہک جناب عباس۔ شبیر خیام توں ٻاہر ونڄے ہا تے جئیں ویلے ولے نا، بی بی حسین دو نہیں، غازی دو ݙیہدی ہئی۔ اگر غازی خوش ہے، حسین خوش۔ تے ݙوجھا جتنی دیر شبیر ٻاہر ہووے ہا، جیکوں ماء سݙیندی ہئی، او دائی ہئی تاں سیداں دی، ساݙی سئیݨ ہئی۔ دروازے تے ہووے ہا، اوندی دید ہووے ہا حسین تے، سئیݨ دی دید ہووے ہا اماں فضہ تے۔ ہݨ میݙا جملہ سمجھیں، سارا ݙینہہ اعلان تھئن تے دیگر ویلے آکھیا نے، خوشیاں کرو، شمر آ ڳئے۔ آکھو لعنت ہووس۔ او لوگ اس چلے ڳئے جنہاں دی ایسی ذاکری ہئی۔ میݙے بعد ہی ہک سلطان دا پوترا پڑھݨ آلا ہے، مولا حیاتی کرنے، او سݨݨ آلے چلے ڳئے۔ پڑھݨ آلے چلے ڳئے۔ او آہدے نے، اعلان سݨ کے میں ݙوہیں سر تے رکھے نے، اتھائیں ٻہہ ڳئی دروازے۔ میݙی سئیݨ دی نگاہ ہئی، پچھیس، اماں خیر ہے؟ آہدی، خیر کوئی نی۔ جیڑھا اعلان تھئے میݙے جگر تے نشتر۔ اماں اعلان تاں سارا ݙینہہ تھئے۔ دائی آہدی، جیڑھا ہݨ تھئے۔ اماں کے آہدن؟ آہدن، خوشیاں کرو، شمر آ ڳئے۔ اے کوئی ایݙا اوکھا ناں ہے، میݙا ہاں لہندا ویندے۔ تے بی بی ہولے ہولے آکھیا، اماں میݙے بھرا کوں سݙ۔ میݙے بھرا کوں، مصائب میݙی پنی ہوئی خرائط۔ ہر اکھ مکاݨ ݙیسی جیڑھا آئی رووݨ ہے۔ سݨدے ٻیٹھے ہو، کیویں سݙیندی ہئی سئیں؟ جیکوں پاک رسول دھی سݙیندا، ٻاہر ویندی ہئی؟ ہکلاں مریندی ہئی؟ نہیں، او آہدے ہن حسین ہئی ناظم کائنات۔ ہک اکھ شبیر دی اللہ دی ساری کائنات دے نظام کوں کنٹرول کریندی۔ بس سݨے نا، ہک اکھ شبیر دی اللہ دی ساری کائنات دے نظام کوں کنٹرول، ݙوجھی اکھ شبیر دی صرف بھیݨ دے پردے تے ہوندی ہے۔ شالا آباد ہوویں۔ بی بی جو آکھے، اماں میݙے بھرا کوں سݙ۔ جناب فضہ خیمے دا لڑ ہلائے۔ ٹردا آندے تے آہدا آندے، آندا پیاں او میݙی بے وطن بھیݨ۔ شالا آباد ہوویں، آندا پیاں او میݙی اللہ راسݨ بھیݨ۔ شالا تھوڑے ٻچڑے جیون، آباد ہو اللہ بھاویں، بس مرڑے تے رہسو۔ آندا پیاں او میݙی اللہ راسݨ بھیݨ۔ ٹرئی خیمہ دے اندر آکھ۔ میں وݙے اوکھے جملے تے آ ڳیا۔ بھیݨ دو ݙیکھ کے حسین فرمائے، کیوں سݙئی؟ بھیݨ آہدی، اعلان تھیندے پئے۔ بھرا آکھے، سݨیم۔ بھیݨ آکھے، انہاں تیݙا کوئی ہے؟ شبیر آکھے، نہیں۔ اتنے پئے آندن؟ شبیر آکھے، نہیں۔ اتنے پئے آندن؟ شبیر آکھے، میݙے خون دے پیاسن۔ بی بی آہدی، تیݙا ہے کوئی نہ؟ شبیر آکھے، میݙا ہک ہے۔ بھیݨ آہدی، سݙیندا کیوں نہ؟ بھرا آکھے، مجبوری۔ بھیݨ آکھے، میکوں ݙس۔ شبیر ٹھڈا ساہ بھر کے آکھے، پہلی مجبوری اے ہے، او ڈھیر بھیݨیں دا ہکو بھرا ہے۔ اچھا، ݙوجھی مجبوری اے ہے، اوندی شادی ہݨ تھئی ہے۔ اچھا، تریجھی مجبوری اے ہے، ٻڈھڑی ماء دا کلھا سہارا ہے۔ احسان پور آلے ساہ ہی مک ونڄن، میکوں زندگی دی لوڑ ہی نہیں۔ اتنے تئیں شبیر اٹھی کے بھیݨ نال ڳالھ ہوئی۔ میں پہلے آکھیا، بھلا ہووے سیداں دا، امتیاں دا جیڑھے سیداں دے ݙکھ اچ رووݨ آئن۔ بزرگ آہدے ہن، ایویں مٹی تے ٻہہ ڳئے، ݙوہیں ہتھ زمین تے رکھے نیس، ولا بھیݨ دا سر چمیس، تے بھیݨ دا سر چم کے شبیر بھیݨ کوں آکھے، وݙی مجبوری اے ہے جو ہݨ میݙا او پہلے آلا بخت نہیں رہیا۔ ہݨ میں مظلوم ہاں، متاں میں سݙاں، او نہ آوے، میں غریب ہاں۔ شالا آباد ہو، تھوڑے ٻچڑے جیون، تھوڑی نگاہ ان تے میرے ݙیکھو، تھوڑے ٻچڑے جیون، میں تھوڑے واسطے ہنجواں دی خیرات پندا کھڑاں۔ میݙا او پہلے آلا بخت نہیں رہیا۔ متاں میں سݙاں تے او نہ آوے۔ ایویں بھرا دا ڳل چم کے بی بی آہدی، خط توں لکھ چا۔ دستخط میں کریندی ہاں، او شریف ہے۔ او شریف ہے، جݙاں پتہ لڳوس نا بھیݨیں نال ہن، سو لڳا ضرور آسے۔ شالا تھوڑے ٻچڑے جیون، شالا آباد ہووو، تھوڑے ٻچڑے۔ ابا با جیویں چھاں ملے نا، تھوڑے تھوڑے ٻاہندے ونڄو، نیاز مولا۔ اچھا، خط سݨاواں چا۔ عباس کوں سݙیس، خط لکھ۔ جیویں اڳے خط لکھدے ہن، بسم اللہ الرحمن الرحیم، اڳے لکھدے ہن، نصر من اللہ و فتح قریب۔ توں چپ کر ڳئیں۔ شبیر بھرا دا ہتھ نپ کے آہدن، اے آیت کٹ چھوڑ۔ مولا وجہ؟ شبیر آہدے، اتھاں لکھ، انا للہ ہے۔ شالا توں آباد ہوویں، شالا توں آباد ہوویں، تہاݙے وݙڑے جیہاں آباد ہو، جوانی ہووے، اتھاں لکھ، انا للہ و انا الیہ راجعون۔ وݙا اوکھا جیہاں مضمون ہے۔ اڳوں لکھیس، از کربلا۔ جیڑھے بندے خط ڄاݨدن، از کربلا۔ میں نے زندگی سخت بڑے، نہ میں سیدزادیاں دے ناں چائن۔ شرم آندے جنہاں دے برقعے دا نام ہی عباس ہووے۔ ایہو سݨے سہی، از کربلا۔ میں بھل نہ ڳیا، میرے ریگ، از کربلا۔ اڳوں لکھیس، حسین ابن سیدہ۔ نہیں سمجھا؟ حسین ابن سیدہ۔ اڳوں لکھیس، سعید بھرا، 28 رجب مدینہ چھوڑم، 8 ذی الحج احرام تروڑم، 2 محرم کربلا آیا، ستویں دا پاݨی بند، ہک اللہ ناں بھیݨیں میݙے نال ہن، دھیاں میݙے نال ہن، بھݨیجیاں میݙے نال ہن، اڄ میکوں فوجاں ویڑھ ڳئین، تیکوں میں مجبور نہ کراں ہا جو بھیݨیں میݙے نال نہ ہوون ہا۔ شالا توں آباد ہوویں، تہاݙے وݙڑے جیون۔ اے ہݨ میݙے نال آویں اللہ واسطے، توں سمجھیں چا۔ ایہو لفظ سمجھیں، خط تے لکھیس، توں سمجھیں چا۔ میݙے علی اکبر دی شادی ہے۔ کل 10 محرم دے ݙینہہ ڈھلدے تئیں توں آ ویسیں تاں میں تیکوں مل پوساں۔ نہیں تاں وت توں تے میں بروز محشر ملسوں۔ تے میݙے علی اکبر دی جنج میݙیاں ترئیے بھیݨیں گھن کے شام ٹر ویسن۔ شالا آباد ہووو، شالا آباد ہووو۔ تہاݙے وݙڑے جیون، آباد ہو، وسدے ہووو یار۔ میݙیاں ترئیے بھیݨیں میݙے پتر دی جنج گھن شام ٹر ویسن۔ خط بند کیتس۔ جون کوں سݙیس، جون خط گھن ونڄ۔ قدماں تے متھا رکھ کے آہدے، اتھاں جنگ ہے۔ بصرہ بڑا سفر ہے۔ تیکوں فوجاں ویڑھ ڳئین۔ میݙا شہادت اچ حصہ کوئی نہیں۔ شبیر جون دا متھا چم کے فرمیندن، تیں میکوں غریب سمجھا ہے۔ میرو ریگ، میں حسین ہاں۔ میں وعدہ کرینداں، میݙا کربلا دا کل پہلا شہید توں ہوسیں۔ تیں میکوں غریب سمجھے، میرو ریگ، میں حسین ہاں۔ آباد ہوویں یار، آباد ہو۔ تیں میکوں غریب سمجھے، میں حسین ہاں۔ کل کربلا دا میݙا پہلا شہید توں ہوسیں۔ خط چا کے گھوڑے تے سوار تھئے۔ ݙینہہ لہہ ڳئے، بصرے پہنچے۔ دکاندار توں پچھے سعید دا گھر۔ سعید آہدے، سعید دا گھر۔ دکاندار آہدے، سعید ڈھیر ہن۔ جون آہدے، جیڑھا حسین دا نوکر۔ دکاندار آہدے، اوکوں ملݨے تے گھوڑے توں لہہ۔ اوندی ڳلی چوں، اوندے دروازے چوں گھوڑے سوار نہیں گزر سڳدا۔ او ہے عباس دا نوکر۔ گھوڑے توں لہہ، کوچ تے متھا رکھ کے آہدے، توں گھر ݙس، در ݙس، میں ڄاݨاں، او ڄاݨے۔ میں کہیں دا قاصد آیا کھڑاں۔ شالا تہاݙے ٻچڑے جیون یار، آباد رہو۔ میں کہیں دا قاصد ہاں، توں گھر ݙس، در ݙس۔ دکاندار اشارہ کیتا۔ جون دروازے تے آیا۔ جیں خط دی ترتیب سݨی ہے، ذرا ہݨ سݨے۔ توجہ میݙو ہووے۔ اے جیڑھے پچھاں بندے ٻیٹھن، او زیادہ ان تے ݙیہدے پئن، تہاݙی نیت ہوئی نماز ہے۔ مومن آندے ویندے رہسن، کنڈی ہلائی اس، کنڈی، سعید ٻاہر ہے۔ جان گھوڑے تے آئی، سعید زمین تے آئی، ایویں ݙٹھس، آکھے سلام۔ جان آکھے علیک السلام۔ سعید آکھے کون؟ جان آکھے قاصد۔ سعید آہدے کہیں دا؟ جان آکھے حسین ابن سیدہ۔ دیوار دی ٹیک گھن کے سعید آہدے وت ݙس کہیں دا؟ جان آہدے حسین ابن سیدہ۔ سعید آکھے وت ݙس کہیں دا؟ جان آکھے حسین ابن سیدہ۔ سعید آکھے مدینے چوں آئیں؟ جان آکھے نہیں، کربلا۔ مدینے چوں آئیں؟ نہیں، کربلا۔ سعید آہدے گھوڑے توں لہہ، تسیں، تیکوں پاݨی پلاواں، بکھیں، تیکوں کھاݨا کھواواں۔ جان گوشت تے متھا رکھ کے ہولے ہولے آہدے، جے معصومہ پیتا تاں میں وی ونڄ پیساں۔ آباد ہووو، آباد ہووو، تھوڑے وݙڑے جیہاں، تھوڑا جیہاں نیاز مولا۔ سر میرو ݙیکھ سہی، روسیں اتنا جتنا شام والی سیݨ کوں منظور۔ تساں پہلے سمجھ ڳئے ہو جملہ، میرے آکھݨ توں ہی پہلے سمجھ ڳئے ہو۔ معصومہ پیتا تاں میں ونڄ پیساں۔ جان آہدے، انوں آہدے کربلا، مدینے چوں نہ آیا، کربلا۔ وت آہدے معصومہ پیتا تاں میں ونڄ پیساں۔ سعید آہدے ہولے ہولے ݙس کون معصومہ؟ جان آکھے جیڑھی حسین دے سینے سمدی ہے۔ سعید دیوار تے متھا مار کے آہدے کربلا جو آئے دھیاں نال ہی نیساں۔ شالا آباد رہویں، شالا آباد ہوویں، آباد ہوویں، تھوڑے وݙڑے نہیں ہیں۔ جان آہدے کربلا جو آئے دھیاں نال ہی نیساں۔ جان گوشت تے متھا رکھ کے آہدے صرف دھیاں نہیں، بھیݨیں نال ہی نیساں، بھرڄائیاں نال ہی نیساں، بھݨیجیاں نال ہی نیساں، ساری مجلس ہک پاسے۔ احسان پور آلیو، میں ایہو ہکو جملہ ہک پاسے سید آہدا، تھوڑے وݙڑے جیون جنہاں وسدا ݙٹھے نا، اے ایویں ݙوہیں اثر دے رکھ ڳئے۔ سعید مٹی تے ٻہہ ڳئے۔ او آکھے، ٻئیاں ڳالھیں نہ ݙس، ایہا ہکا ڳالھ ݙسی ونڄ۔ جان آہدے پچھ۔ آہدے توں جو آہدے عالیہ نال ہے، عالیہ جو نال ہے، جیڑھا میرے پیر حسین دا جرنیل بھرا عباس ہا، دنیا توں ٹر ڳیا۔ یا غازی دی زندگی اچ علی دیاں دھیاں دروازے توں ٻاہر گھدا۔ سعید آکھے نہ روا، ہے نال، پر بھیݨ بھراواں دی چپ کھا ڳئی ہے۔ آباد ہووو یار، آباد ہووو، تھوڑے وݙڑے جیون وسدے ہو۔ اللہ میں آہدا پیا یا آویں یا نہ آویں، تیری مرضی۔ خیال کریں میریاں بھیݨیں نال۔ تھوڑا جیہاں ابا آواز ݙے، باقی ٹھیک ہے، اتھائیں آواز ودھاویں۔ ہاں؟ آہدے اللہ واسطے رضا، علی دیاں دھیاں جو دروازے توں ٻاہر آئین، غازی جیندا ہا۔ سعید آہدے غازی زندہ ہئی؟ جان آہدے ہے زندہ، ہے نال، پر بھیݨ بھراواں دی کوئی چپ کھا ڳئی ہے۔ شالا وسدے ہو یار، حسین دے عزادارو۔ بس خط چا کے اندر، سارا مضمون نے ختم۔ ماء تے بھیݨیں کوں خط سݨویس، قدماں تے ہتھ رکھیس، اماں اجازت۔ کربلا آیا ٻیٹھے، بھیݨیں نال ہن۔ ماء آہدی اوندے توں اجازت منگ جیکوں تھوڑے ݙینہہ تھئن، تیرے آسرے آئی اے۔ ماء تے بھیݨیں کوں نال لا کے اپݨے دروازے تے۔ سعید دے گھر والی پلنگ تے ناہی، مٹی تے ٻیٹھی۔ وال کھولی ٻیٹھی ہئی، کالے کپڑے، سر اچ مٹی۔ سعید ہولے ہولے آہدے، اے حال کیوں بݨائی؟ اے حال کیوں بݨائی؟ ایں قدماں تے متھا رکھ کے آہدے، پہلے تساں ݙسو، جیڑھا بھیݨیں کوں سݨائی، خط کیندا ہئی؟ جیڑھا بھیݨیں کوں سݨائی، خط کیندا ہئی؟ سید آکھے، میݙے پیر حسین دا ہئی۔ آہدی، مر ڳئی ہوواں، میں نہ ݙٹھا ہووے من۔ سید آہدے، کے ݙٹھی؟ آہدی، اتھائیں ٻیٹھی ہم، میں ݙٹھا، ہک کالے برقعے آلی بی بی آئی، جیندے ݙوہیں ہتھ پاسے دے ہن۔ میݙا سر جم ڳیا۔ آہدی، سید نال کربلا ضرور آویں۔ جو سید میݙے حسین دے رلے کُس ونڄݨے تے تئیں زیور پاک میݙیاں دھیاں نال شام ونڄݨے۔ توں ویسیں تاں میں نال ویساں۔ بس گھر والی کوں سوار کیتس، ماء تے بھیݨیں توں اجازت، دعا، سید گھوڑے تے سوار تھئے۔ میں ابتدا ذاکر اچ مضمون ٻہوں پڑھے، ہݨ نئیں پڑھدا۔ میں جیڑھے ݙو ویݨ سݨاوݨے ہن، میݙی طاقت توں زیادہ ہن۔ ہݨ ایں واسطے پڑھدا، متاں کئی آخری ہووے۔ سید آہدے، گھوڑا بھڄائم، کربلا دے ٻنے تے آیاں، میݙا گھوڑا رک ڳئے۔ آہدے، عورت کوں آکھیم گھوڑے توں لہہ آ، حیوان تھک پئے، وفا نہیں کریندا۔ ایندی عورت ایندی ڳنڈھ تے متھا رکھ کے آہدی ہے، گھوڑے کوں کجھ نہ آکھ۔ ایندیاں واڳاں روک، کن لا، کوئی غریب ہے جیڑھا ٻیٹھا آہدے میݙے ٻچڑے مارے ڳئے، میݙے بھرا مارے ڳئے۔ کوئی ہے جیڑھا میݙیاں بھیݨیں دے برقعے بچاوے، میݙیاں بھیݨیں کلھیاں۔ شالا آباد رہویں، آباد ہوویں، آباد ہوویں، آباد ہوویں۔ میں وݙے اوکھے موڑ تے پہنچ ڳیا، جوانی ہونے۔ اللہ دی قسم، میں انہاں ݙو ویݨاں واسطے پوری مجلس نئیں پڑھدا۔ سید آہدے، گھوڑا روکیم، کن لیم تاں آہدا ٻیٹھا ہئی، هل من ناصر ينصرنا۔ او لوکو، میݙے ٻچڑے مارے ڳئے، میݙے بھرا مارے ڳئے، میݙیاں بھیݨیں کلھیاں۔ تھکݨا نہیں یار، میݙے ݙیکھسو۔ میں پہلے وی آکھیا، جیڑھے ہݨ آندے پئن، مہربانی کرن، انہیں پچھے ٻہندے ونڄن۔ سید آہدے، گھوڑا بھڄائم، تریجھے ٹٻے تے ڳیاں۔ میں ݙٹھے جھکی جا ہے، ہک مریجݨ آلا ہے۔ 9 لکھ مارݨ آلا ہے۔ آہدے، مر ڳیا ہاں، میں نہ ݙٹھا ہویا۔ آہدے، نال آلے ٹٻے تے ݙٹھے، مریجݨ آلے دی چھوٹی جیڑھی دھی ہے، او جیندے وال کھلے ہوئے ہن، ہک قدم خیمہ دو چیندی ہے۔ کئی دفعہ پیو دو ݙیکھ کے آہدی ویندی ہے، دھی ولی ویندی ہے۔ او میݙا پترا مویا بابا، او میݙا بھرا مویا بابا۔ آباد رہویں، آباد رہویں، آباد رہویں۔ دھی دا وس نہیں وی لڳدا، او میݙا اللہ راسی بابا۔ بس تھک پئی ہیں۔ میں تاں پہلے ہی آکھیا میں تھک کے آیاں۔ ایں ویݨ توں پہلے ساہ مک ونڄن۔ سید آہدے، گھوڑا نیڑے گھن ڳیا، میں آکھیا سلام۔ آہدی علیک السلام۔ کہیں دی دھی ہیں؟ آہدی ہے میں حسین غریب دی دھی ہاں۔ آہدے بی بی اے رضا بابا کنی آئی۔ آہدی ہے، ساݙا ذریعہ کوئی نہیں، پہلے توں ݙسا، توں کون ہے جیڑھا میرے بابے دا پچھدا ہے؟ شالا آباد رہویں، آباد رہویں، آباد رہویں۔ سعید آکھے، بی بی میں سعید ہاں۔ میں سعید ہاں۔ آہدا اڳے پرے کھڑی ہئی۔ وت گھوڑے دی واڳ نپ کے آہدی اے، ݙسا، متاں بصرے گھر ہئی؟ ہاں بی بی، میݙا بصرے گھر ہے۔ آہدی ہے، جے بصرے گھر ہئی، تکھے ٹر آ۔ او تکھے ٹر آ، اساں پھپھی بھتریجی سویرے دا تیݙا راہ کھڑیاں ݙیہدیاں۔ او میݙا بابا کلھا پیا مریندا ہے۔ آباد رہویں یار، آباد رہویں، آباد رہویں۔ اتھائیں چھوڑ ݙیواں۔ میں پہلے آکھیا، میں تاں زندگی دی میݙی آخری، تھوڑا جیہا ودھا آواز یار۔ گھوڑے توں لتھاں، آہدا اتھائیں ڳیاں جتھاں ٻیٹھا ہئی، تلوار دی نوک تے متھا۔ لمے دی ہوا ابھے پئی گزردی ہے۔ قدماں تے ہتھ رکھ کے آکھے، مولا میݙا سلام۔ شبیر ہولے ہولے آہدے، سعید بھرا آ ڳئے۔ سعید آہدے، مولا اے ݙسا، پتراں دی شادی دے کانڈھے ایویں ݙیویندے؟ آہدے، جے کانڈھا ݙتا وی میکوں آوݨ ݙیویں ہا۔ او وت علی اکبر کوں سہرے پائے ہوونے ہا۔ ایویں مٹی توں اٹھی کے سعید دے ڳل اکبر دے بابے ݙوہیں ٻاہیں پائین۔ رو رو کے آہدے، سعید بھرا، میں اکبر کوں جݙاں گھوٹ بݨیندا ریہاں، پڳ ٻنھݨ توں پہلے او میکوں بھیݨ آکھے، تیݙے راہ۔ غریب دے میݙے 9 لکھ دشمن۔ میݙا ݙیکھیں جیڑھا رووݨ ہے۔ او ہسدے ہن جݙاں لاش ڳلیندا او ریہاں، میݙا حوصلہ ݙیکھ۔ او میں بعد اکبر دے کیویں ہݨ تائیں۔ شالا آباد ہوویں، آباد ہوویں۔ سید آہدے میݙے 9 لکھ دشمن۔ آباد ہوویں، تیݙے بچڑے دی۔ غریب آہدے میݙے 9 لکھ دشمن۔ او ہسدے ہن جݙاں اللہ۔ او ریہاں، میݙا حوصلہ ݙیکھ، او میں بعد اکبر دے کیویں ہݨ تائیں۔ تساں ٻاہو حیاتی ہونے، میں ݙو ویݨ سݨاواں۔ غریب آہدے میݙے 9 لکھ دشمن، او ہسدے ہن جݙاں لاش ڳلیندا او ریہاں، میݙا حوصلہ ݙیکھ۔ میں بعد اکبر دے کیویں ہݨ تائیں۔ ہݨ تھکے نہیں جے، رک ڳئی تاں۔ مولا اجازت، میں میدان وینداں۔ شبیر آہدے ٹر ونڄ۔ تھک میں تاں سہی کھڑ ڳئے۔ کئی ہزار بندہ مارس، ول مولا ضرب نہیں لڳدی۔ شبیر آہدے ہݨ ٹر ونڄ۔ کئی ہزار مارس، ول ضرب نہیں لڳدی۔ شبیر آہدے ہݨ ٹر ونڄ۔ میں وعدہ کرینداں شہید ہوسیں۔ غیرت آلیو، سعید میدان دو ٹرے، اکبر دے بابے سر توں عمامہ لہایا ہے، خیمہ دو منہ کر کے آہدے، بس کرو، او میرا مہمان تھک پئے۔ شالا آباد ہوویں، آباد ہوویں، آباد ہوویں۔ غریب آہدے، بس کرو، میرا مہمان تھک پئے۔ قدماں تے متھا مار کے آہدے، اکبر دا بابا، کیندے نال ڳالھیں؟ آباد ہو یار، آباد ہو، ٻہہ ونڄو، ٻہہ ونڄو، حیاتی ہووے، حیاتی ہووے۔ ایہو ویݨ سݨ تے ختم میری مجلس۔ قدماں تے متھا رکھ کے آہدے، اکبر دا بابا، کیندے نال ڳالھیں؟ شبیر آہدے، ظہیر، توں میدان دو ویندیں۔ او میریاں ترئیے بھیݨاں۔